بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار دی ݙیہاڑ ہے، 18واں روزہ ہے رمضان المبارک دا۔ 8 تاریخ ہے مارچ دی تے 25 تاریخ ہے اڄ پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں اپݨے وسیب دا ہک مثبت چہرہ ݙکھلیساں، ہک مثال بݨی ودی، ہک پتہ نہیں دنیا کیندے پرچھاویں جیڑھا وسدی پئی ہے۔ ایہو جیہاں ہک کردار تہاکوں ݙکھلیساں۔ اوندے علاوہ اساݙے لوکیں کوں سوشل میڈیا دے اتے کتنی آزادی حاصل ہے، بلکہ کتنی غیر ذمہ داری دا مظاہرہ کریندوں، اساں اینکوں ݙیکھسوں اور ݙوجھے ملکیں دے وچ کیا صورت حال ہے۔ اوندے علاوہ ہک حکومت دے بندے دی، بلکہ بندی دی ہک چٻلی ہے، 55 روپے تیل the rate ودھاوݨ دے سلسلے اچ، ایندے اتے میں تھوڑی جہی ڳالھ کرݨ پسند کریساں۔ میرا خیال ہے پہلے تساں او چٻلی جیڑھی ہے او سݨ گھنو۔ حکومت پچھلے ݙیہاڑے 55 روپے ریٹ ودھائے تیل دا فی لیٹر۔ تے اوندے اتے ستھری تھیندی پئی حکومت دی۔ ہݨ مریندے ودن ایویں ولے ٹھلے۔ کوئی کوئی ڳالھ پیا کریندے، کوئی کوئی ڳالھ پیا کریندے۔ سئیں مشکل حالات ہن، مجبوری دے تحت ودھائے سے، یا ہے، یوں ہے۔ ساݙا المیہ اے ہے کہ اساں اپݨے اپݨے ڳودے بݨائی ودوں۔ میکوں میݙا ڳودا چنڳا لڳدے، باقیاں کوں اپݨا ڳودا چنڳا لڳدے۔ اساں آپت دے وچ آڑو ٻیکوں ہی معاملے دے اتے کہ میݙے ٹھیک کیتا، تیݙا غلط پیا کریندے۔ مسئلہ اے ہے کہ جیڑھے ویلے 55 روپے انہیں تیل ودھائے، انہیں ایں کائنی آکھیا کہ نواز شریف دے جیڑھے محبت کرݨ والے ہن، انہیں کوں سستا ملسی، تے او ٻئے کوں جیڑھا ہے او مہانگا ملسی۔ ریٹ ہر کہیں واسطے ہکو جیہاں بݨیا۔ اساݙا یعنی کہ مشترکہ مسئلہ ہے۔ اساں اوندے اتے اتفاق کرݨ دی بجائے، جبکہ سوال اے بݨدا ہے کہ تیل the rate ودھایا کیوں ہے؟ لیکن اساں آپت دے بھڑدے پیوں سوشل میڈیا دے اتے۔ ہک حکمران جماعت دی رہنما ہے شمائلہ رانا، اوں رات ٹی وی دے اتے کیا چٻلی ماری ہے، ایکوں ذرا سݨ گھنو۔ کے لیے وہ ہر چیز 55 روپے پر لیٹر بڑھا کے فیسیلیٹیٹ نہیں کیا جا رہا۔ تو بھائی، 110 روپے سے ہم نے 55 روپے بڑھائے ہیں نا۔ اگر 110 بڑھا دیتے تو آپ لوگ کیا کر لیتے؟ اگر 110 بڑھا دیتے تو آپ لوگ کیا کر لیتے؟ اے سݨی ویندی چٻلی۔ اصل دے وچ انہیں لوگیں دے دماغ دے وچ جیڑھا ہے نا، اے آیا کھڑے، انہیں کہیں طرح میں ٹیسٹر لا کے عوام کوں ݙیکھ گھدے کہ انہیں دے وچ کرنٹ کائنی۔ اساں جیڑھا ظلم کریسوں پئے، انہیں چپ کر کے برداشت کرݨا ہے۔ ہݨ اچھا، اے وی کوئی ڳالھ ہے بھلا کرݨ والی کہ اساں اتنی ودھا ݙیندے، تساں ساݙا کیا کرو ہا؟ اللہ سدھ کریسی، کہیں جیڑھے عوام the matter گھم ڳیا نا، تے ولا ݙکھائیسے تساں اپݨا حال احوال۔ اللہ تعالیٰ رحم کرے۔ ہݨ میں ڄلدا اوں ڳالھ دے پاسے کہ دنیا کیندے پرچھاویں وسدی پئی ہے۔ سعودی عرب دے وچ جیڑھا ہے نا، اے کم ہݨ ہک صنعت دا درجہ حاصل کر ڳئے، کھجیں دا، پنڈ دا۔ ساݙے ٻہوں سارے لوگ اتھاں ایں سلسلے وچ کم کار کریندن۔ ایہے پاکستانی لیبراں ہوندن، ایہے پاکستانی ٹھیکیدار ہوندن، بندیاں کوں گھن ویندن، مک ویندے، طے تھی ویندے، انہاں کنے کم کار کرویندن، جیڑھے ویلے سیزن مکدے، مخلوق پٹیندی ودی ہوندی کہ ساݙے پیسے کھا ڳن، ساݙے پیسے کھا ڳن۔ کئی دفعہ انہاں معاملات دے اتے جھیڑے جاٹی تھین، کئی دفعہ مطلب ہے ٻہوں سارے بدمزگیاں تھین۔ دھاں اساں تک وی کنہیں لوگیں دیاں آئن کہ اساں مزدوری کیتی ہے، ساݙی مزدوری فلانا کھادی ودے تے ایہا اساں کوں ݙیندا نہیں۔ ہی تناظر دے وچ ہک جیڑھی مثبت چیز میں تہاکوں ݙسݨ چاہنداں، او اے ہے کہ سنجر پور ہک علاقہ ہے، اوندے وچ ہک انجینئر دیدار حسین شر، اوندی کماد دی ڈھیر ساری فصل ہئی، لیبر کوں گھن آئے، کماد کوں کپویندا رہ ڳئے، فیکٹری بھیڄیندا رہ ڳئے۔ جیڑھے جیڑھے اوں آخری ٹرالی لوڈ کروائے گھدی ہے کماد دی، اوں سارے مزدوریں کوں مزدوری ݙتی ہے۔ خوش تھی کرے انہیں سارے کوں نوٹیں دے ہار پوائن سی۔ اے تساں فوٹو وچ ݙیہدے پیو۔ نوٹیں دے ہار ڈرائیور کنوں گھن کے جیڑھے جیڑھے بندے اوں کماد دی کٹائی دے وچ، سنبھراوݨ دے وچ اوندے نال شامل ہا، انہیں سارے کوں او سہرے پوائن نوٹیں آلے۔ ہݨ ہک جاہ دے اتے مزدوری کھا ویندن، ٻئے جاہ دے اتے او خوش تھی کے انعام دے طور دے اتے انہیں کوں نوٹیں دے ہار پویندا پئے۔ میں من سڳداں ہار ہوسی 1500 دا یا 2000 دا، لیکن او آہدن خوش تھی کریں کہیں کوں عزت کریندے ہوئے اگر 1 روپیہ ہی ݙتا ونڄے تاں ہوندے مقام و مرتبہ ہوندے۔ ویسے اساݙی حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے کہ مزدور کوں اوندا پسینہ خشک تھیوݨ کنے پہلے اوندی مزدوری جیڑھی ہے ݙے ݙتی کرو۔ اساں تاں کھا ویندوں۔ تے اینجھے لوگ ہی دنیا دے اتے ہن پئے، شاید ہیں واسطے اے نظام کائنات حالی تک چلدا پئے۔ میں ڳالھ کرݨ پیا چاہندا ہاں سوشل میڈیا دے اتے ساݙی لوگیں کوں آزادی دے حوالے دے نال۔ رات کنوں خبر گردش کریندی پئی ہے کہ کھوسہ قبیلے دے چیف ہن جیڑھے سردار ذوالفقار علی خان کھوسہ، او سابق گورنر ہی ہن پنجاب دے، ٻہوں عظیم شخصیت ہن، بزرگ ہن۔ انہیں کوں طبیعت خراب تھئی ہے، ایں سلسلے لاہور ہسپتال اچ ایڈمٹ کروایا ڳئے۔ رتوکا سوشل میڈیا دے اتے انہیں دے حوالے دے نال اے خبراں لڳدیاں پئن کہ او انتقال کر ڳئن۔ میں ڈھیر جائیں دے اتے سوشل میڈیا، فیس بک دے اتے اے خبراں ݙٹھن۔ بالآخر انہیں دے بیٹے دا بیان ہے تردیدی کہ یار انہیں دی طبیعت ضرور خراب ہے، او ہسپتال اچ ایڈمٹ ہن، انہیں دا سایہ ساݙے سر دے اتے الحمدللہ سلامت ہے، فی الحال او حیات ہن۔ اے تساں ݙٹھا ہوسی کہیں ویلے نظامی کوں ماری پئن، سب کنے زیادہ انہیں جیڑھا ہے نا مارے عطاء اللہ عیسیٰ خیلوی کوں۔ کہیں ویلے ایدھی صاحب دا لکھ ݙیندے ہن، کئی مشہور شخصیت ہے، کہیں ویلے کہیں کوں چا گھنسن، کہیں ویلے کہیں کوں چا گھنسن، انہیں کنوں پچھݨ والا کوئی کائنی۔ ہݨ میں اے سمجھݨ کنے قاصر ہاں کہ ایں چیز دے وچ کیڑھی چس ہے کہ تساں کہیں دے مرݨ دی خبر الا ݙیو کہ فلانا بندہ مر ڳئے۔ ولا اتھیں دنیا دا تقابلی جائزہ گھنو نا، عرب امارات دے وچ انہیں جنگ دے ایام دے سلسلے دے وچ انہیں وارننگ ݙتی ہے، ہر زبان دے وچ وارننگ ݙتی نے، کیونکہ آؤٹ سائیڈر لوگ، فارنر اتھاں ٻہوں رہندن، اور اے باقی دنیا دے لوگوں کوں جیڑھا ہے نا، اے شوق ذرا سوشل میڈیا دے اتے رہݨ دا ہے۔ انہیں آکھیے کہیں قسم دے ملبے the photo تساں نہیں ݙکھلاوݨا، کہیں قسم دی ویڈیو بݨا کے نہیں لاوݨی۔ کوئی غلط خبر شیئر کریندے پیو، 1 لکھ درہم جیڑھا ہے جرمانہ لیسوں تہاݙے اتے۔ تہاکوں ڈھکیسوں سہی، ولا دبئی اچ نہ آ سڳسو۔ ہݨ ایندے وچ اے نہیں کہ تہاکوں کوڑی خبر کنے ہٹکیا ڳئے۔ سچی خبر ہی اے چاہے۔ تساں ایں چیز دے وچ ونڄ کے تساں خبر لا ہی نہیں سڳدے۔ ہݨ اونکوں آزادی آکھسو یا اینکوں آزادی آکھسو؟ اصل دے وچ اساں لوگیں دا مسئلہ اے ہے کہ اساکوں کوئی تھوڑی ٻہوں آزادی ݙے ݙتی ونڄے تاں اساں اوندا انتہائی نامناسب اور غلط استعمال کریندوں۔ ولا اساکوں کوئی چا گھندے، ہݨ اے کھوسہ صاحب والی خبر جئیں لائی اے بندے، اگر ہینکوں کوئی چا کرے تے اوکھا چا کرے، دھاڑ دھاڑ ہوسی۔ ولا اساں آپ لوگ ہی ٻہوں سارے جیڑھا نا انہیں دے حق دے وچ ایہو آہدے بھئی یار ہݨ ایہا کوئی ڳالھ ہئی، اونکوں شودے کوں چا گھدے نے، اونکوں ڈھک ݙتے نے۔ اے کوئی ملک ہے یار، ایندے وچ اصل الاوݨ جیڑھا ہے ݙیندے نہیں صرف کہیں کوں۔ یار الاؤ سہی، ذمہ داری دا مظاہرہ نال کرو۔ میں جی پہلے ہے کہ میکوں نہیں سمجھ آندی کہ تساں کہیں دے مر ونڄݨ دی خبر ہلا کریں کیا حاصل کرݨ چاہندو۔ ایندے نال تہاکوں فائدہ کیا تھیندے کم از کم؟ کوڑ تو ویسے نہیں مارݨا چاہیدا، ساݙے دین اچ ہی منع ہے کوڑ کنے۔ لیکن ایویں جیڑھے دا نہ منڈھ ہووے نہ پاند ہووے، سروں چٹا کوڑ ہووے جیڑھا، او تو نہیں مارݨا چاہیدا۔ اللہ تعالیٰ ساکوں عقل ݙیوے یا ساکوں کوئی تھوڑا جہاں کوئی ہتھ دی وتھی ݙیوے تو اونکوں غلط استعمال کنے ساکوں بچاوے۔ اللہ تعالیٰ ساکوں کوڑ بدوڑ کنے بچاوے۔ اللہ تعالیٰ ساکوں پرائے حق کھاوݨ کنے بچاوے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رہو، آباد رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔